Assalam ya jama'a, marhaba bikum في un nouvel épisode de Neurodata Podcast. اليوم جبنا لكم un invité vraiment qui est très spécial, معنا سحر بن راشد. شدوا عندكم يا جماعة. سحر بن راشد fait ses études en nanotechnologie. Elle se spécialise dans le quantum computing. En 2019, Sahar elle a été la représentante de l'université Tounes El Manal dans le hackathon Qiskit Africa. Kif le quantum computing hackathon organisé par IBM. Sahar زاد كيف co-founder de Q Tunisia, la première communauté de quantum computing في تونس. Et Zeda Kif Sahar, co-founder d'une start-up, attention à نحكيو عليها بعديك en détail. معنا اليوم أميرة، مع السلامة أميرة، ونعطيها الكلمة هي se présente ونبداو نحكي مع الانفيتي نتاعنا. عسلامة عزيز، دونك كيما قال دونك سبيشال بودكاست اليوم باش نحكيو فيميل تالنت، باش نحكيو ويمن ان انجينيرينغ وباش نحكيو كوانتم كومبيوتينغ. عسلامة سحر. عسلامة أميرة. سحر خلينا نبداو بشوية خاطر انت عندك دي اكسبيريونس différentes. Donc خلينا نبداو بالانتربرونيا. دونك اسكو عجبتك الاكسبيريونس نتاع الانتربرونيا؟ احكي لنا هي شنية وشنو ربحت منها. D'accord. Bien, donc نقدم روحي. أنا سحر بن راشد. Je suis actuellement étudiante en master de recherche en nanotechnologie nanophysique في الفاك de sciences في تونس. Donc je suis également la cofondatrice, trainer and local coordinator of Q Tunisia, which is the first community of quantum computing enthusiasts في تونس. وكنت شاركت قبل في un hackathon organisé par IBM pour contribuer à Qiskit, c'est leur plateforme pour accéder au quantum computer IBM Q. Et donc c'était ma première expérience dans le quantum computing. وقبل ما ندخل في le quantum computing, quand entrepreneur, j'étais la cofondatrice d'une start-up qui travaille sur l'amélioration des expériences éducatives en utilisant les technologies immersives, surtout le VR et le AR. Donc oui, c'était ma première expérience en entrepreneuriat. Je l'ai lancée à l'âge de 21 ans. J'étais encore étudiante à l'INSET. J'étais en ma deuxième année où j'ai saisi l'opportunité pour lancer une start-up technologique. Donc on était 3 cofondateurs. Ma cofondatrice, elle était معايا في l'INSET و كنا des amis والاثنين on partageait le mindset نتاع l'entrepreneurship. On avait معناتها the aspirations to become entrepreneurs one day. Donc le partage نتاع les expériences نتاع les ambitions هو اللي خلتنا نعرفوا بعضنا وفinalement وقت اللي جات l'opportunité pour lancer un projet on l'a saisi. Donc voilà, on était 2 étudiantes ou bien sûr بدينا idée dans l'éducation, c'était de lancer une plateforme de e-learning. Mais بعد تطور برشا le projet, bien sûr il y avait plusieurs phases à passer. في الآخر وصلنا pour réaliser une application de augmented reality applied in education où c'était pour améliorer les expériences éducatives surtout en sciences fondamentales. Et la première expérience réalisée c'était en astronomie où أنا personnellement كنت ياسر لتوا نحب l'astronomie برشا والفيزيك. Voilà, donc j'ai passé presque عام و9 شهور في ستارت-اب. بديت في mars 2018 et j'ai passé معناتها les phases نتاع développement d'une start-up الكل حتى الكوميرسياليزاسيون دو برودوي. من بعد je l'ai quitté en octobre 2019 يعني عام ناول. وان فيت جي شوازي جيتي كونفانكو بالديسيزيون اللي نحب نكمل قرايتي في الدومين اللي بالحق انا نحب نكمل فيه حياتي وقرايتي اللي هو الفيزيك فوندامنتال. دونك كيفاش بديت في الفيزيك فوندامنتال وفي النانو تكنولوجي وكوانتم كومبيوتينغ بعد سيتي اون سكسيسيون هكا نتاع دي اوبورتونيتي جاوني وانا جو لي زي سيزي ووصلت للي انا اليوم فيه. سحر انت ان فيت الانتربرونيا ما كانش باب مسكر على ذيك سيبتها، دونك انت كنت مغرومه اكثر بدومين اخر اللي هو الفيزيك. دونك مشيت للفيزيك سي سا اكزاكتومون. انا وقت اللي كنت نخدم في الستارت اب بون مون تيتر سيتي ماركتينغ مانجر اند كو-founder mais on travaillait surtout معناتها le côté business development ou كيف معناتها tout ce qui est communication et marketing.
دونك اوكي جو me suis trouvée بالكدا في البوزيسيون اللي انا فيها والبوست اللي كنت نخدم فيه وكنت فرحانه بلي نعمل فيه وكنت حاسه روحي ان نعطي فيه فالور اجوتي معناتها كو سو سوا معناتها بور ليدوكاسيون ولا بور لي سيونس ولا بور لونتربرونيا في تونس ان جينيرال. اما او فون ما كنتش مقتنعه انه هذاك اللي نحب نكمل فيه حياتي وانه انا معناتها جو me vois dans le futur comme étant ما نعرفش انا اكسبير ماركتينغ ولا فوالا سيتي با معناتها لامبيسيون تاعي. كنت نلوج على حاجه بلوتو تكنيك كنت نحب ونرى روحي سورتو في بوست تكنيك وكونتريبيسيون سورتو dans le monde ولا dans le domaine scientifique. Donc بيني وبين روحي un certain temps وقت اللي je me suis demandé est-ce que هذا هو لو باركور اللي نحب نكمل فيه حياتي. finalement la réponse كانت لا. وقتها بديت سورتو بعد ما تخرجت من الانسات بديت نخمم سي معناتها بقيت ناخذ لا ديسيزيون باش نمشي في دومين اللي نحب عليه. وقت اللي راجعت روحي معناتها وجي ريمي اون كيستيون لي شوا نتاعي الكل لقيت روحي الحاجه الوحيده اللي جو مو فوا فيها حتى دون بليزيور اني هي لا فيزيك. دونك فوالا بديت نلوج معناتها على كيفاش نجم نرجع نقرا سورتو فيزيك فوندامونتال. وانا كنت عامله فيزيك ابليكي معناتها ما كنت نقرا في حتى شيء ان ريلاسيون افيك الفيزيك فوندامونتال ولا معناتها حتى لي ريشيرش ساينتيفيك جمله. معناتها كنت في الانجينيرينغ كنت في الفيزيك ابليكي. اما وقت اللي كيف لقيت لوبورتونيتي ولقيت لابليكيشن للماستر هذايا جي فونسي والحمد لله. بارفي. En fait, c'est une déviation كبيرة في ton parcours. Voilà, Aziz. اي فوالا حكينا سحر في حد ذاتها نانو تكنولوجي والكوانتوم كومبيوتينغ شنو هو كدومين؟ شنو تتعلم فيه؟ شنو تقرا فيه؟ شنو هما لي دومين دو ريشيرش اللي موجودين فيهم؟ D'accord. Donc, le quantum computing, on va définir le quantum computer. Donc, le quantum computer, it's a new machine of calculation and computation. اللي en fait نستعملوا فيهم des phénomènes اللي هما خاصين بالquantum world. Donc, وقت نحكيو على الكوانتم وورلد بيان سور اون ريفير لي بارتيكول لي اتوم لي موليكول وحتى لي بارتيكول سوباتوميك اللي هما عندهم فيزيك ودي لوا خاصين بهم اللي نجموا ما نلقاوش حتى لي زيكيفالون نتاعهم في الموند كلاسيك ولا في الفيزيك كلاسيك كي ريجي لو موند ماكروسكوبيك ليشيل نتاعنا معناتها. Donc, il s'est avéré que on pourrait utiliser les phénomènes هذوما pour délivrer une puissance de processing اللي هي أقوى برشا من les ordinateurs classiques ولا conventionnels كيما ولينا نسميهم بعد ordinateurs quantiques. Donc parmi les phénomènes quantiques المهمين برشا في الquantum computation هما l'entanglement والsuperposition اللي هما en français superposition ولا intrication اللي هما en fait des phénomènes خاصين بالquantum mechanics معناتها ما عندهمش des équivalents في le monde classique. هذاك علاش ce serait difficile d'expliquer les phénomènes معناتها selon احنا فهمنا للعالم اللي داير بينا معناتها والاشياء نتاعنا. Mais إذا كان on se met dans le cadre de quantum computing, donc on définit la superposition, c'est le fait que notre qubit, اللي هو l'élément unitaire d'information في le quantum computer, اسمه quantum bit ولا qubit, il peut être dans un état où elle a une valeur qui est une superposition de 0 et 1 en même temps. D'accord, donc نذكركم انه البيت اللي هو l'élément unitaire في l'information classique ينجم يكون عنده سواء معناتها 0 ولا 1 une seule valeur parmi deux. Par contre, le qubit, il est dans une infinité de possibilités de valeurs entre 0 et 1. Donc, en général, nous avons un qubit a une valeur alpha, bêta, alpha 0 plus bêta 1, d'accord? Et les alpha, bêta, bien sûr, il y a des conditions, mais c'est toujours une superposition de 0 et 1 en même temps. هذا اللي يخلي مثلا un qubit تنجم تكون عنده valeur كيما 1 sur racine de 2 0 plus 1 sur racine de 2 1. C'est un qubit, هذيك الفالور نتاعو ماهيش 0 ماهيش 1 mais plutôt حاجه بين 0 و 1. Voilà. وينجم يكون عنده زاد valeur négative par exemple moins 1. هذا زي كيف ينجم تكون valeur نتاع الكوبيت نتاعنا. Donc l'entanglement اللي هو le deuxième phénomène في quantum computation, bon it's a bit strange معناتها بالحق c'est un phénomène اللي لليوم مازلنا نحبوا نفهموه. Mais bien sûr, pour le définir dans le cadre du quantum computing, l'entanglement, c'est le fait que we connect to qubits de façon que les états les valeurs sont dépendants de بعضهم. D'accord? Quand on fait la mesure à un seul qubit, on peut automatiquement savoir la valeur de le deuxième qubit, qui est en relation d'intrication.
D'accord. يعني هوني il suffit de faire le measurement ولا المسure على un seul qubit pour savoir les valeurs نتاع les qubits الآخرين intriqués. On peut finalement intriquer soit 2 qubits ou أكثر, mais pour le moment, la technologie وصلتنا كان إنه on contrôle l'intrication entre 2 qubits, au moins في starting level. Les applications de le quantum computing. Voilà, les applications de le quantum computing, je peux citer par exemple le quantum simulation. ou le chemistry simulation. احنا c'était le but وقت اللي بدينا نخمموا معناتها في le quantum computer في الثمانينات, c'était de créer un lab qui pourrait simuler le comportement ou les interactions في الفيزيك quantique ولا في الميكانيك quantique. Donc وقت اللي نحبوا نفهموا بالحق les particules, les atomes, les molécules, كيفاش interagissent, كيفاش البيهافير نتاعهم dans la nature. C'était pas possible بالتكنولوجيا الموجودين وقتها, وأحسن حاجة باش نفهموا le monde quantique إنه on crée un laboratoire ou une machine اللي تخدم par les mêmes lois. Et c'était ça معناتها c'était ça la vision تاع الكوانتم كمبيوتر أول ما بدات. وفينالمون اليوم في 2020 معناتها وصلنا إنه on simule les systèmes quantiques, on simule les molécules, on simule les atomes معناتها بالكدا نجموا حتى كينا on observe directement l'atome كيفاش تتصرف معناتها في l'entourage نتاعها ولا في l'environnement نتاعها. وسيتي معناتها حاجة من الحاجات اللي خدموا عليها معناتها bien sûr pendant plusieurs années, mais كيف وصلوا لها فهموا إنه finalement هذا شنو حاجتنا باش نجموا نفهموا أكثر le monde quantique اللي pour plusieurs années c'était un mystère معناتها ما نجموش نفهموه بالكدا. Voilà. سحر بربي كان باش نسأل كان تعطينا فكرة على فريمون القوة نتاع التكنولوجي نتاع الكوانتوم كومبيوتينغ بارابور شنو عندنا تو معناتها حكينا في ان راكورسيسمون دو آلاف سنين معناتها كان تعطينا دي زيكزامبل في الحكاية هذه. Donc on a prouvé finalement, et c'était récemment, on a prouvé la puissance dans les ordinateurs quantiques par rapport aux ordinateurs conventionnels ou la classique. Donc, un des avantages de l'ordinateur quantique par rapport à l'ordinateur classique, c'est la rapidité. Ou ثاني حاجة إنه on peut résoudre des problèmes de très haute complexité اللي l'ordinateur classique ما نجمش يخدمهم وإلا ياخذ برشا وقت باش يخدمهم, ونجمو on résout les mêmes problèmes en quelques secondes par les ordinateurs quantiques. Donc, bien sûr, فما معناتها bon نتصور برشا عباد سمعوا مي كمان باش نعاود نحكي لها حكايه انه جوجل باغ اكزومبل في 2019 يعني تقريبا عام التالي, ونحكيو على لافونتاج التيم نتاع الكوانتم كمبيوتر بارابور للكلاسيكال كمبيوتر وقت اللي نوصلوا اون ريزو ان بروبليم à travers l'ordinateur quantique et l'ordinateur classique ما ينجمش يحلها. Bon, ما ينجمش c'est très absolu, mais finalement نجم نقولوا إنه l'ordinateur classique ينجم يقعد des années, des dizaines d'années, même des centaines et des milliers d'années pour avoir un résultat final. Donc هذا اللي نسميه le quantum supremacy واللي finalement c'était atteint par Google في 2019. Google a annoncé في 2019 dans une publication في Nature إنه هي وصلت للكوانتم سوبريماسي, وصلوا حلوا ان بروبليم en 200 secondes à travers leur processeur Sycamore اللي هو الكوانتم كمبيوتر نتاع جوجل. البروبليم هذا كان ياخذ 10,000 سنة للورديناتور بويسون يعني ان سوبر كالكولاتور ولا ان سوبر كمبيوتر باش يوصل نفس الريزلtat. دونك عندنا 200 secondes بالكوانتم كمبيوتر versus 10,000 سنة بالكلاسيكال كمبيوتر. و this is not a fiction معناتها this is a reality, و c'était une publication معناتها très fameuse عملناو معناتها c'était المايلستون اللي عندنا برشا نستناو فيه ووصلنا له فينالمون في الكوانتم كومبيوتيشن وقت اللي جوجل اعلنت المايلستون هذا والريزلtat هذا. دونك من وقتها سا اكسيليري داكور, من وقتها ولينا نسمعوا على بوكو دابليكاسيون وقت اللي معناتها نحكيو على الكوانتم كيمستري كيف سيتي تري رونفورسي, فما ديما الابديتس, فما كيف دي سيستيم دو بلوس ان بلو كومبليكي اللي وصلنا اون لي سيمول ونفهموا كيفاش البيهافيور نتاعهم معناتها دون لونفيرونمون ولا دون لا ناتور. نجموا نحكيو برشا على الاكسيليراسيون دو ديفلوبمون تاع الاي اي والماشين ليرنينغ, سي تري رونفورسي اترافير الكوانتم كومبيوتينغ. كيف نحكيو مثلا على لي اوبتيميزاسيون بو امبورط تنجم تخدم في الفينانس, في المانجمنت,
مانجمنت، تنجم تخدم في السبلاي تشين، في التراكينج، ترانسبورت. هذوما الكلهم دي دومين اللي يستحقوا برشا اوبتيميزاسيون ويستحقوا دي بويسونس دو تريتمون كبار برشا، اللي لورديناتور كلاسيك صحيح ينجم يخدمهم لكن في وقت اكثر برشا من اللي نستحقوه. ووقت اللي عندنا التيرناتيف كيما الكوانتم كومبيوتينغ عندنا الحق انه ننفستيو فيهم لي فور نتاعنا وفلوسنا الكل باش نوصلوا اللي نحبوا عليه، كوم ايتون معناتها هاردوير فيابل وديفلوبي وكيف كيف سوفتوير معناتها fiable et développé بالكدا. Parfait. Donc, c'est un domaine de recherche pour le moment, mais très accéléré, c'est ça? Voilà. Par les grandes entreprises dans le monde. Voilà. Donc, en fait, tu te lances dans un domaine de recherche. Est-ce que tu as باش تزيد أعوام في الريشيرش؟ Est-ce que تنجم نهار تقلب على خاطر تنجم تفد من الريشيرش؟ شنو ترى روحك يعني les objectifs في الفوتور كيفاش؟ D'accord. Donc, الحقيقة أنا من قبل معناتها نحب je me lance dans la recherche scientifique. Donc, bon قبل كنت نقرأ engineering ما كانتش واضحة ياسر الحكاية في مخي كيفاش باش نبدأ في الريشيرش ساينتيفيك، مي توا بيسكو نقرأ ماستر دو ريشيرش وفاك دو سيونس دونك عندنا ديزون أكسي للابوغاتوار والريشيرش أكثر. دونك اي مازلت نشوف روحي انا في الريشيرش ساينتيفيك خاطر هذه حاجه من قبل نحب نعملها وفينالمون لقيت لو مويان باش نوصل لها. وحاجه اخرى انه انا بالحق لو دومين تاع الكوانتم كومبيوتينغ سا مو فاسين على الاخر معناتها سي فريمون اتس ذا فيوتشر اون بلوس معناتها تو تار باش نوصلوا لها التكنولوجي هذيك، ووقت اللي نوصلوا لها نحب انا نكون باغمي لي بروميير اكسبير فيها معناتها هذاك علاش قاعده نبدا من توا خاطر بالنسبه ليا الرؤيه واضحه انه دون كيلكو زاني سا سرا ذا هيت تكنولوجي وسا سرا انتيغري في لي دومين الكل. Bon, l'acthariya, disons, je ne suis pas optimiste. Donc, ça sera intégré dans la plupart des domaines, au moins scientifiques. Ou bien sûr, أنا وقتها ما نحبش نكون معناتها هكا خالطة خلوط disons ولا مازلت نحب نتعلم وقت اللي سي ديجا الاكسبرتيز معناتها تبنات، وهذاك هو الريشيرش فينالمون انك تبدا ممنا انه الحاجه هذيك باش نوصلها نهار اخر وعندها يوتيليتي وعندها فالور اجوتي دون لا سوسيتي دون لي سيونس، وتحب من توا تكون انت parmi les premiers ولا لي كونتريبيوتور للدومين هذاك. دونك جو مو فوا بالكدا دون لا ريشيرش ساينتيفيك ومازلت نحب نكمل قرايتي معناتها ان شاء الله بي اتش دي وكل شيء خاطر سي نيسيسير دافوار ان بي اتش دي في الدومين. و peut-être un jour باش نرجع للانتربرونيا معناتها ترافير الار ان دي ستارت ابس اور سامثينغ. الانتربرونيا باب ما تسكرش. الحقيقه ليه جامي اما مش توا وما عندي حتى فكره شنو تنجم تكون لوبورتونيتي باش نرجع للانتربرونيا، اما في مخي اي سا سرا ان جور اللي يعني انا كوم ايتون اكسبير ولا كوم ايتون parmi les premiers développeurs de la technologie في تونس ولا حتى à l'échelle de l'Afrique et du Moyen-Orient ومعناتها j'aurai un impact معناتها في الدومين هذا à travers mes propres contributions. Ça sera inchallah à travers l'entrepreneuriat. C'est très inspirant en fait. Merci. Donc Sahar كنت تحب تعطي un mot للaudience نتاعنا؟ D'accord. Donc أنا الحقيقة نحب نقول إنه j'étais toujours ouverte les opportunités اللي يجيوني، مانيش معناتها نقول لا وما نجربش، بالعكس معناتها نجم نقول لا وناخذ ديسيزيون فينال كيما من بعد ما جربت الاكسبيريونس هذيك وخذيت معناتها اللي حاجتي به منها باش نجم نقدم للي من بعدها. دونك كيف تجيكم اوبورتونيتي بالحق خذوها حتى كان باش تبداو فيها وتقصوا ميسالش انتم ابريتو تعلمتوا حاجه وابريتو هذيك اللي تعلمتوه سيغتينمون باش يكون عنده الامباكت معناتها باش تكمل زيد عليه من بعد. دونك فونسي بروني لي معناتها لي بون ديسيزيون معناتها بروبو لي اوبورتونيتي اللي يجيكم. وحاجه اخرى اللي انا بالحق نقولها ديما ريميتي معناتها اون كيستيون لي ديسيزيون نتاعكم وحياتكم، اذا كان حاس روحك سايي الحاجه هذيك ما عادش باش تقدم بيك، ما عادش ترى روحك اللي انت مرتاح فيها ولا تنجم تعطي فيها روندمون باهي، ميسالش كان تاخذ الديسيزيون باش ترجعوا وتبدلوا، ما فما حتى شيء صعيب ويل سوفي بو ديسيدي انتم تحبوا تبدلوا الحاجه هذيك، ما تعرفش منين تجيك لوبورتونيتي. انا بيرسونيلمون سيتي الماستر اول مره يحل في تونس معناتها فهمتني، وانا كيف دخلت خاطر يحبوا يجربوا معناتها شنو لي ديفيرون باك جراوند شنو نجموا يعطيو في الدومين تاع نانوتيك في تونس. وفينالمون سيتي جوست خاطرني انا جيتي بريت pour changer ou j'étais prête d'avoir voilà j'étais courageuse disons pour voir the next step معناتها the next opportunity coming. Donc voilà et bon courage وما تخافوش بالحق معناتها. ما تخافوش. عزيز دونك وصلنا للفام تاع البودكاست نتاعنا. Mais bon voilà vraiment يعطيك الصحة سحر, c'était vraiment très inspirant. وان شاء الله العباد الكل معناتها يستفيدوا من اللي قلت ويسانسبير منه.
Donc voilà. Sinon, Amira, tu as تقول حاجة أنت؟ Donc voilà, en fait, le parcours نتاع سحر très diversifié وراو بالحق un potentiel اللي هو في دومين ديجا انت يعني من الاول العباد ماهمش سور منهم، يعني الكوانتم كومبيوتينغ وين ينجم يوصل الكل، وانت مشيت فيه وكملت ومازلت بقلايب فيه. دونك فوالا يعني inspiration pour nous, donc merci beaucoup. Merci beaucoup Amira, merci de m'avoir invitée. بالحقيقة فرحت. C'est ma première expérience podcast وخسارة في سعفيت. D'accord. إن شاء الله مرة أخرى. إن شاء الله إن شاء الله. Merci beaucoup. عايشك. Merci. Au revoir. Bye bye.